ادب سنن دے اتے او کلام سنن دے اتے او کلام نہ کدی نہیں پڑھے مر رب نو نمیا پا ساڈی فرمائش ہاں جڑے کلام سنن دے سجا اس نے کہا آسمان ہے حسن کا آسمان ہے اکبر لا الہ کی اذان بولنا تھوڑا جا کچھ بندہ لا الہ کی اذان اے اکبر بغیر تشریح دے بغیر تشریح دے مشرا تلاوت کرنا چاہنے گل کریا کرنا چاہ رہے ہیں جس کی مٹی شفا ہو نبیوں کی جس کی مٹی شفا ہو نبیوں کی بس وہ تیرا مکان ہے کیا بات مشرا دلاوت کریے جی ایڈا سونا تھی نعرہ مارا ایڈا ہی سونا مشرا تمہیں گفٹ دے کے جا تو جو میرے پاس رکھنا جس کی تسبیح نماز یوسف ہو جس کی تسبیح نماز یوسف ہو ایسا گل ایمان ہے سارا مجمع اپنے پیروں کے کلو کے دار دے وی قرآن دی قسم ہاتھ کے دان مندا نوک کر دیاں سر دا وزن زیادہ ہے سچے وچ دیکھ میرے پاسے تیری جوتی سے روشنی لے کر چاند میں مہربانی اگر ساتھ دے تو دساد شہزادے چولہے شہزادے کے چولہے نو کیڑی ہستی چلایا دے تیرے چولہے چولہ کو وہ
علم جس کا نشان ہے سبحان اللہ
جڑی لین واسطے کسی دا چم چم تے تنو ہسدا حسین اے جتن پوری آئی نانے دن لے ٹرن لئی پیر جدوں سیا سن کے دعا کرنا ٹرن لئی Yeah.